السلام علیکم دوستو، تساں ݙیہدے پئے ہو یوٹیوب چینل مہر بلوچ چوکی والا۔ کیا حال ہے دوستو؟ ٹھیک ہے، طبیعت صحت ٹھیک ہے، خیر خیریت ہے؟ دوستو، اڄ میں 70 کلومیٹر مارے تے تونسہ شریف کے گھن کوہ سلیمان تک 70 کلومیٹر دے بعد سپیشل آیا ہاں تہاݙے دوستاں دے واسطے ویڈیو بݨاوݨ۔ ٹھیک ہے، تہاکوں پہاڑ دا نظام ݙکھیسوں۔ ہک ایہو جیہاں جگہ ہے، اتھاں گرمیاں چ ایویں ہے، بالکل برف دی برف تھی ویندے جا۔ او پاݨی جیڑھا ہے تے جیکر اتھاں بندے ہن، ٻاہندن، سمدن گرمیاں چ، او جا ہی تہاکوں ݙکھیندے ہیں۔ باقی ماحول ہیٹھوں لہہ کے پہاڑی دے تہاکوں ݙکھیندے ہیں۔ اے چنڳا بھلا پہاڑی ہے، ایندے ہیٹھ لہوݨا پوسی تاں پوڑیاں بݨے کھڑن۔ کئی زمانے بندے ہتھیں نال پوڑیاں بݨائن، تاں ہوں پوڑیاں دے اتے لہݨے تاں ولا چڑھݨے تاں ولا ہیٹھ ونڄݨے۔ اے سامݨے ہیٹھوں ٻہوں دور ہے، ہݨ ݙسدا تاں کیمرہ میں زوم کیتی پیاں، تساں ݙیہدے پئو، ہیٹھوں ٻہوں جھکا ہے۔ اے باقی میݙا ملیر ہے، ݙیکھو۔ اساں مہر بخش کھوسہ کوں welcome کریندن، ساݙے علاقے چ آئے ودے۔ ہݨ اساں کوں ݙکھیندن ویور کوں، ٻہوں چنڳا علاقہ ہے، پہاڑی علاقہ ہے، ڄل تہاکوں ݙکھاندن۔ آؤ ڄلو ساݙے نال رہیو۔ ویور اے ݙیکھو، اے رستہ لہندا پیا وے تلے، اے ہتھیں نال بݨے نے، کئی زمانے لوہے نال کپ کے جیویں بݨیندن، اے رستہ بݨائے نے، اتھاں پوڑیاں ہن۔ ہݨ اساں ہولے ہولے لہندے ودے ہیں، تہاکوں سارے کوں ݙکھیندے ہیں۔ ڄل ماما۔ آ ڄل۔ ہݨ بڑے اوکھے پوڑے ہن، جیویں موڑ ایݙے ݙیکھ، آہستہ آہستہ ایݙے ݙیکھ، اے بݨے ودن ہتھ نال۔ تاں کئی زمانے بݨائے نے تاں بندے چڑھدے ہن۔ اتھاں کئی زمانے پاݨی کائنا ہوندے، ہݨ تاں ہر گھر نلکا لڳا کھڑے، او آ کے پاݨی اتھائیں بھر ویندے ہن۔ تقریباً 15 توں 20 کلومیٹر مار کے پاݨی ہن اتھائیں بھر کے پچھے ویندے ہن۔ اپݨا سر دے اتے کائنا بھر ویندے ہن۔ او زمانہ ہاوی۔ ہݨ تاں ماشاءاللہ ہر گھر نلکا لڳا کھڑے۔ رستہ ٻہوں مشکل ہے، سنگت ݙیہدے کھڑے ہو سارے۔ رستہ ݙیکھو، اے ہݨ ہتھیں نال اے پوڑیاں بݨے کھڑے ہن، اے اساں لہندے کھڑے ہیں۔ تاں سارے دوستاں کوں ریکویسٹ ہے، میݙے چینل کوں سبسکرائب کرے۔ تہاݙے واسطے اڄ میں 70 کلومیٹر مار کے آیا۔ سپیشل میکوں ہیں جا ݙسے نے تاں میں ہیں جا کوں، میں کہ اپݨا ویوریں سارے کوں اے جا ݙکھینداں۔ باقی اے پوڑی تساں ݙیہدے پئے ہو، اے ݙیکھ، اے ہتھیں نال اے پوڑیاں پٹے نے بݨائے نے، اوں ویلے تاں رستہ کائنا۔ کیویں اے ماحول تہاکوں کیویں لڳدا پئے ݙیکھو۔ اساں ہولے ہولے لہندے پئے کیونکہ تاں وݙا اتھاں مسئلہ ہوندے لہوݨ دا، پوڑیاں بݨے کھڑے رہندن تاں ولا چڑھݨ دا مسئلہ ہوندے، لہݨ دا مسئلہ ہوندے، کیونکہ قطرہ بندے دا پیر جو تلک پووے، بس پہاڑی دے ہیٹھ زوں بندہ لڳا ویندا رہندے۔ تے ہݨ ہولے ہولے لہندے پئے تاں ولا تہاکوں اڳوں ݙکھیندے ہیں۔ اے نہ ذرا اڳوں جا اے وے، پاݨی اے وے، تو او ہی تہاکوں ݙکھیندے ہیں۔ ملیر جتی اتھائیں لاؤں نا۔ ہاں جی، میں تہاݙے مرضی ہوسی، لا ڳئے۔ ارے راہ ہے ہی میں۔ بس تھوڑا جیہا راہ ہے۔ آ ڄلو۔ تہاکوں ݙکھیندے ہیں، اے تقریباً چنڳا بھلا پہاڑی ہے۔ ہݨ شام the time تھیا کھڑے، میں فجر اتھوں کنے روانہ تھیا، اے ہݨ شام تھیا کھڑے وے۔ تاں میں اتلے تک آن پہنچا ہݨ۔ تقریباً اے ٹائم تھیندا پئے 5 وڄے دا، 5 وڄے the time تھیندا پئے وے۔ تاں میں ہݨ آن پہنچا، فجر کوں اتھاں تقریباً 10 وڄے نکتاں۔ چنڳا بھلا منزل ہے تاں میں مار آیا۔ باقی تاں ڄلو تہاکوں ݙکھیندے اڳوں ماحول تاں کیویں ہے۔ اتھائیں پاݨی ہوندا دوستو، اتھاں ݙیکھو ندی ہے، ندی دے ہیٹھ میں پاݨی آپے نکلدے، او ہی تہاکوں ݙکھیندے ہیں۔ اے ݙیکھو ندی ہے، ایندے وچ پاݨی موجود ہے، اتھائیں لوک پاݨی بھر کے اوں ویلے پیندے ہن۔ تے اے پاݨی ہݨ اتنی ٹھڈا ہے، اتنی ٹھڈا ہے، ہتھ لاوݨ نہیں ݙیندا، اتنی ٹھڈا ہے۔ کیویں ملیر؟ ہاں، ایویں ہے، سردی بہت ساری، پاݨی ہݨ اتھاں اساں آئے کھڑے ہیں، یقین منو گرمی دا موسم ہے، ساکوں ایویں محسوس تھیندا پیا جیویں سردی ہووے، اتنی ٹھنڈ ہے اتھاں۔ او بہرحال پہاڑی کنے اتے آسے، اتنی گرمی ہے، شدید گرمی ہے، پگھر آئی۔ ہݨ جلے وچ آئے ہیں تاں ہݨ ساکوں سردی تھوڑا تھوڑا محسوس تھیندا پیا، چنڳا بھلا۔ تاں اتھاں عوام آندے، ماہ رمضان دا جیویں ایہا آندے، روزے رکھیندن، ماہ رمضان دا مہینہ آندے، ایں زوم دے وچ اندروں ونڄ سمدن، ٻاہندن، اٹھدن، تاں اتھاں اتنی ٹھنڈ ہوندے، اتنی ٹھنڈ ہوندے، او فجر کوں جو آندن، ٻاہندن، ٻٹاں مریندن، ݙینہہ کوں اتھائیں دھاندن، انہاں کوں پاݨی دا، پیاس دا پتہ نہیں لڳدا، ساکوں اڄ پیاس لڳی ہے یا کائنا، روزہ رکھی پئے یا کائنا، ایہو جیہاں ٹھڈا جا ہئی وے، اے غار۔ ݙیہدے کھڑے ہو، غار ہے، ٻہوں سارا ٹھنڈا ہے وی۔ رمضان آلی ماہ تے تقریباً لوگ اتھائیں آندے رہندے نے ہر ویلے۔ باقی تساں اے غار ݙیہدے کھڑے ہو، کیمرہ مین تہاکوں ݙکھا ݙیسی، ݙیکھو۔ ݙیکھو۔ اتھاں او جیڑھا گرمی والے موسم تھیسن، اوں ویلے مطلب شہد دی مکھی ہوندن، ٻی ٻہوں سارے جنگلی حیات اتھائیں رہندن۔ اے تاں ماکھیاں ٻاہندے رہندن، اے پہاڑی دے اتے، پتے تہاکوں ݙسدی نہیں ݙسدی، اے اتھاں جا اڳیاں ایݙے ݙیکھ ماکھی ٻیٹھی۔ ایں جا دے اتے ݙیکھائے پہاڑی دے، اتھاں ماکھی ٻیٹھی رہندی ہے۔ تاں پچھوں لوک آندن، ماکھیاں لیندن، اتھاں ٻاہندن۔ تے ٻہوں دور دور کنے لوک آندے نے اتھاں سیر کرݨ واسطے۔ اے غار باقی تساں ݙیہدے پئے ہو، غار اتنی ٹھنڈا ہے، یقین منیسو اساں آپ آئے، ساکوں ہݨ سردی دا محسوس تھیندا پئے۔ ہیں؟ تے ایݙے ݙیکھ، اے جیڑھے درختاں ہن، انہیں دے اتے سارا ایہا ٻہندا، ماکھیاں ٻہندیاں ہن۔ تے تہاکوں اڳوں ڄل کے سیر کرویندے ہیں، ڄلو۔ باقی علاقہ ݙیکھو کتنی سبز ہے۔ اتوں کسے کائنی، بالکل ایویں سڑے ہوئے پہاڑے ہن، ہیٹھوں ݙیہدے پئے ہو کیویں ہے ماحول، تہاکوں کیویں لڳدا کھڑے ݙیکھو۔ سرسبز ایں واسطے اتھاں سارا سال تقریباً پاݨی ہوندا رہندا، پچھے ایں واسطے ہݨ سرسبز تھیا کھڑا ہے سارے جا۔ 6 مہینے جو ہوندے نا، میں اپݨا سال ہوندے، اُنہالا سیالا اتھاں ہر ویلے، ہر ویلے تاں پاݨی ہوندا پیا رہندے، موجود ہوندے۔ تاں اڳے پچھے وی ماہ رمضان توں ہٹ کے لوک اتھاں آندے رہندے ہن، اتھاں ݙینہہ کوں ٻہندن، شغل کریندن، میلہ کریندن، روٹی پاݨی اتھائیں کھا کے شام کوں اٹھ ویندن گرمیاں دے وچ، کیونکہ گرمی بندے کوں محسوس نہیں تھیندا۔ باقی سردیاں دا جیڑھا ٹائم آسی، سردیاں دے وچ اتھاں کوئی بندہ وی نہیں آ سڳدا، کوئی بندہ، اتنی ٹھنڈ ہوندے۔ ہݨ حالانکہ اساں فل گرمی اچ اتھاں آئے کھڑے ہاں، تاں گرمی اچ ساکوں اتھاں اندروں ٹھڈ محسوس تھیندا پئے، چنڳا بھلا۔ پر گرمی ٻہوں وݙی گرمی ہے، واتی ساکوں ٹھنڈ محسوس تھیندا پئے۔ تو تساں ݙیکھ گھنو۔ اے پاݨی ݙیکھو، اے ندی دا وچ پاݨی ݙیکھو۔ اے تساں ݙیہدے کھڑے ہو، اللہ تعالیٰ دا ہک نعمت ہے، مطلب اتوں سارا کجھ خشکی ہے، اتھاں ݙیہدے کھڑے ہو، او سارا کجھ پاݨی ہے، ݙیہدا کھڑے ہو، ندی ہے، تھوڑا جیہا سارا کجھ سرسبز ہے، اتوں کشے کائنی، اتوں سارا کجھ سجا کھڑا ہے، اتھاں سارا کجھ صحیح ہے، سرسبز ہے۔ مہاراج ہن۔ ݙیہدا کھڑے ہو۔ مہاراج ہن۔ اے تہاکوں نانگ ݙکھیندے اتھاں۔ او ویندا پئے، ݙیکھو۔ جنی، جنی، جنی۔ نانگ ہی پئے ڳئے وٹیاں دے وچ، اساں ݙٹھے۔ تاں باقی اے پاݨی ہݨ گرمی ہے، اُنہالا ہے، سیالا ہے، جیویں ہے، اے پاݨی کھڑا رہندے۔ تے پاݨی کھڑا رہندے۔ اے تہاݙے سامݨے پاݨی کھڑا رہندے۔ پاݨی اتنی ٹھنڈا ہوندے، ہتھ لاوݨ نہیں ݙیندا۔ تاں باقی ایندا ناں ساݙی بلوچی اچ اینکوں ساڑتو سݙیندن۔ سرائیکی اچ مثال کے اینکوں آہدن ٹھنڈا ہے۔ تاں بلوچی اچ اینکوں آہدن، سرائیکی اچ اینکوں آہدن ٹھنڈا ہے، بلوچی اچ ساڑتو سݙیندن۔ اے کیونکہ ٻہوں مشہور جاہ وے، ٹھڈا جاہ وے۔ تے اتھاں ٻہوں بہترین ٹھنڈا ٹھنڈا پاݨی ہوندے وے ایں جاہ دے اتے۔ ہݨ اتھاں نہ بارش تھیندے نہ کشے تھیندے، اے پاݨی ہر ویلے اتھاں جمع ہوندے۔ سال دے 12 مہینے اتھاں پاݨی ہوندا پیا رہندے۔ باقی تہاکوں ماکھی اتھاں ہے کہ اتے ٻیٹھا ہے، او تہاکوں ݙکھیندے ہیں۔ کیمرہ تھوڑا زوم کر کے تہاکوں ݙکھیندے ہیں، کھڑو۔ اے کالا ݙسدا پئے وے ایں جاہ تے۔ اے ٻیٹھے پہاڑی دے اتے ماکھی ٻیٹھے۔ پتے تہاکوں ݙسدا پئے یا کائنا، او کپے ہوئے ٻیر دے اتلے پاسوں ݙیکھو تے اتھاں جاہ ݙسدی کھڑی ہے۔ باقی اے ماحول ہی وے۔ تاں تساں لازم کمنٹ اچ ݙسائے تہاکوں اے ماحول اتھوں دا جاہ، اتھوں دا ایہا کیویں لڳے۔ تاں کوئی دوست اے جاہ کوں ݙیکھݨ واسطے چاہندن تاں انہاں کوں ضرور گھن آسوں، کٹھے اے جاہ ݙکھیسوں۔ باقی اے غار ݙیہدے پئے وچ، اے غار پئے وے۔ اے غار اتنی ٹھنڈا ہے، اتنی ٹھنڈا ہے دوستو، تہاݙی دل نہیں منیندا۔ ایندے ہیٹھ بندہ جلے ویندے، ٹھنڈ اتنی ہوندے، تاں گرمی وچ بندے کوں سردی محسوس تھیندے، اتنی ٹھنڈ ہوندے۔ تاں اڄ دی ویڈیو دی کریندے پئے ہیں اینڈ۔ تاں سارے دوستیں کوں امید ہے خوش آیا ہوسی۔ تاں سارے دوستیں کوں ریکویسٹ ہے، میݙی چینل کوں سبسکرائب کرائے، گھنٹی دے بٹن کوں مارݨا نہ بھلائے۔ تاں تہاݙی ہک شیئر نال یار، میں اپݨا گھنٹی دے بٹن مارݨ نال یا سبسکرائب کرݨ نال میݙی زندگی بدل سڳدی ہے، کیونکہ میں غریب تے ہک ماڑا بندہ ہاں۔ ہݨ اڄ 70 کلومیٹر مار کے آیا سپیشل تہاݙی ایہو ویڈیو بݨاوݨ۔ کیویں ملیر؟ ساݙے ویور کنے ریکویسٹ ہے، مہر بخش گوسو جیڑھا ہے چوکی والے دا، ایندا جیڑھا یوٹیوب چینل ہے، اینکوں سبسکرائب کر گھنو۔ اے ساݙے کنے 70 کلومیٹر ٻہوں دور ہے، ولا اتھوں آ ڳئے تہاݙے واسطے، صرف تہاݙے خوشی واسطے اے ویڈیو چکݨ آئے ودے۔ اے ہݨ ویڈیو بݨاوݨ آئے پئے۔ تہاݙی مہربانی ہوسی، اللہ حافظ، شکریہ۔ اوکے دوستو، انشاءاللہ فجر کوں نویں ویڈیو نال حاضر تھیسوں۔